11 روچ۔ اور اشیا طبیعتی کہ خراب بی، بیمار بی، ہمے زہر اثر دورہ بی، ہما زہر مارے دورہ ہمائی بی، سمجھتے کہ منی طبیعت خراب ایں۔ بہرحال، 7 جمادی الآخرہ حضرت ابو بکر صدیق غسل فرمائیں، بخار ءَ گت، تپ ءَ گت، روچ پہ روچ ءَ کمزور بیان بی، نماز وانگ ءَ مسیت ءَ آتک، نماز وانیں، لیکن مرض کہ زیادہ بی، حضرت عمر ءَ را لوٹائینتی کہ من نی اتک نہ کناں، تو نماز بدے۔ بعض صحابہ پیغمبر ءَ گو کہ واجہ اگر تو گوشے تو ما لہتے شریں حکیم ہستی، یک دو ما بیاریں تی علاج ءَ بکنیں۔ فرمائیتی من طبیب ءَ چارتا۔ سبحان اللہ۔ طبیب آتکا من چارتا۔ گڑا گوشت کہ چر گڑا طبیب ءَ ترا چیے گو واجہ؟ گوشی طبیب ءَ منا گو کہ انی فعال لما ارید، کہ ہرچی کہ منی مرضی ما ہما ڈولا کناں۔ طبیب ءَ چہ مراد خدا ءِ ذات۔ ہرچی آ لوٹی ہما ڈولا کنتے۔ طبیعت زیادہ کمزور بی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جانشین ءَ را، ابو بکر ءَ را فکر بی کہ نی منا وتی رندا یکے مقرر کنگ لوٹی کہ مسلمانانی انتظام ءَ بسنبھالی، مسلمان پریشان مباں۔ تو آئیا شر شریں ڈلگیں ڈلگیں صحابہ پیغمبر ءَ لوٹائینتاں، اصحاب رائے۔ عبدالرحمن ابن عوف ءَ را لوٹائینتی، جستی کو کہ اے عبدالرحمن ابن عوف، تو مزنیں دانائیں مردمے ئے، منی دل گوشی کہ ما وتی جانشین حضرت عمر ءَ بکنیں۔ آئیا عرض کو کہ حضرت عمر ءِ متعلقہ ہمینچو کہ تو بگوشے، انگہ حضرت عمر شرترے، باز شریں مردمے۔ البتہ کمکے طبیعتی سخت، ترندیں طبیعت حضرت عمر ءِ۔ جواب ادا کہ ترندیں اے واسطہ کہ بوجہ مہ سرا نیں۔ ہنی بوجہ منی سر ءَ آ سختیں، وقتی کہ بوجہ آئی سرا کہتے، گڑا شما وت گندتے کہ نرم بیتے۔ پدا حضرت عثمان ءَ را لوٹائینت، جستی کو کہ تئی چی خیال ہے؟ من حضرت عمر ءَ وتی جانشین کنگ لوٹاں۔ حضرت عثمان ءَ گو کہ تو وت بہتر زانے، ہما مردم کہ تئی نظر ءَ شرتریں، ٹھیک۔ تو حضرت عثمان ءَ را گوشتی کہ آخر پدا تو بھی بگوش نا۔ گوشی ہو، عمر ءِ سینہ اور باطن کہ استی، ہمینچو کہ ظاہر ءَ عمر شریں، آئی دل چرائی ءَ کہ انگہ شرترے چہ ظاہر ءَ چہ۔ مئے توکا چہ حضرت عمر ءَ چہ شرتریں مردم نیست۔ حضرت عثمان ءَ۔ سعید ابن زید، اسید ابن حضیر، غرض کہ درستانا حضرت ابو بکر ءَ لوٹائینت و جست کو، درستاں گو کہ شریں۔ آخر مدینہ ءِ توکا خبر عام بی کہ حضرت ابو بکر وتی جانشین حضرت عمر ءَ را بنائینگ ءَ انت۔ حضرت طلحہ گوشتی، ما اے ڈولیں حالے اشکتا۔ گوشی، ہو۔ ابو بکر ءَ گو، ہو۔ گوشی، تو گندگ ءَ کہ ہنی تو زندگ ئے اور حضرت عمر چکو سختی کنگ ءَ مئے سرا، وقتی کہ خلیفہ بیتی گڑا باریں چونیں سختی مئے سرا بکاں؟ جواب داتے۔ اور تو خدایا گڑا چی جواب دے کہ تو حضرت عمر پیمیں ترندیں مردمے مئے سرا مقرر کنے روئے؟ گوشی، من خدایا را ہمے جواب دیاں کہ تئی بندیانی توکا ہما کہ درستاں کہ لائق تر و شرترا، ما ہمائی را وتی جانشین کتا پیدا۔ ہمے جواب دیاں خدایا۔ بہرحال، وصیتی وتی لکھائیں، لکھتی وصیت کہ منا چہ رند حضرت عمر خلیفہ ہیں۔ اور ہمایاں کہ لکھت، گوشی پدا بوانیتی من گوشداراں، انچو من گوشتا شما لکھتا یا دگہ ڈول لکھتا؟ آیاں پدا ونت، گوشتی برابر۔ ٹھیک ہے، اللہ شمارا جزائے خیر دے۔ بہرحال، رندا پدا مردم مچ کتاں، گوشتی کہ ما ہنچیں مردمے شمے سرا خلیفہ مقرر کتا کہ ما باز غور و فکرا چہ رند ما ہمے نتیجہ ءَ رستگوں کہ چہ حضرت عمر ءَ چہ شرتریں مردم من نگنداں۔ ما آئی ءَ را شمے خلیفہ نامزد کتا اور منا چہ رند ہما کہ ہستیں خلافت ءِ مالک۔ وفات ءِ روچا وتی جنک بی بی فاطمہ ءَ را جست کنتی کہ اے فاطمہ، منی رسول ءَ کجا روچ ءَ وفات بیتا؟ منی رسول کجا روچ ءَ وفات بیتا؟ گوشتی، ابا جان، دوشنبے روچ ءَ۔ گوشی، کاش کہ خدا منارا بھی دوشنبے روچ ءَ چست بکن، تاکہ من گوں وتی رسول ءَ موت ءِ روچ بھی مئے یک بہ بی۔ پدا بی بی عائشہ را جست کتے کہ پیغمبر ءَ چنچو گدانی توکا کفن داتگش؟ بی بی عائشہ ءَ گو، سئے گدانی توکا۔ گوشی، منی گدانا بھی سئے بکنے، دو چادر کہ ہمے منی بدن ءِ سرا آں، اشانا بشودے و منی کفن بکنے، یک سیمی گدی ءَ خرید بکنے، منی کفن بکنے۔ واجہ ءِ کفن ءِ گد سئے بیتگاں، ابو بکر گوشی، منیگا بھی سئے بکنے۔ بی بی عائشہ ءَ پدا گوشت کہ ابا جان، ابا جان، بی بی عائشہ کہ استیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ دختریں، جنکیں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حرم ءَ۔ بی بی عائشہ ءَ گوشت کہ ابا جان، ما چو غریب نہیں کہ ما نوکیں کفن مگریں، تو ہمیں کوانیں چادرانا گوشے شود کفن بکن۔ جواب داتے کہ نوکیں گدانا، مردگانا نوکیں گدے ضرورت نے، قبر توکا، خاکانی توکا پہ سڑگے واسطہ کوہنیں شر۔ زندگیں مردم باید کہ نوکیں گدانا گورا بکنتے۔ عزیزان محترم، آخری وقت توکا زبان مبارکا چے چے درت؟ گوشی، منی یک وصیتی ابرے گوش بدارے کہ منی دل ہمے لوٹی کہ من وتی محبوبیں رسول پادینا کل بہ۔ بلے منی واجہ زندگ نہیں کہ منی جست بکناں کہ منا اجازت ہے یا نا۔ تو منا اجازت دے کہ من تی پادینا کل بباں۔ لیکن شما یک کارے بکنے، وقتی کہ من وفات بیتوں، من شما غسل دا، منی نماز جنازہ شما وانت، گڑا منی جنازہ را رسول روضہ پاک دروازہ، حجرہ دروازہ چہ ڈن ایر بکنے۔ دروازہ بلی بند۔ یکی چہ شما اعلان بکن، بگوشی کہ اے محبوب خدا، ابو بکر ما آرتا۔ تی رفیق غار ایں، زندگی ءَ تی گوما ہمراہ بیتا۔ خواہش ہمیش ایں کہ موتا چہ رند تئی پادینا کل بہ بی۔ اگر تو اجازت دئے ما اے تہا کاریں، ہمودا کل کنیں۔ اگر تو اجازت نہ دیئے تو ما ایشیارا جنت البقیع بریں کل کنیں۔ اے اعلان بدے تا شما۔ اگر شما دی کہ دروازگ وتی سرا وت پچ بی، گڑا بزاں منی واجہ ءَ اجازت داتا، گڑا منا ببرے منی واجہ ءِ قدمانی گورا کل بکنے۔ اور اگر دروازگ وت سرا وت پچ نہ بی، گڑا بزاں واجہ ءِ مرضی نہیں، گڑا منا جنت البقیع ببرے۔ بس اے وصیت ءَ چہ رند اے کلمہ آئی زبان ءَ در، رب توفنی مسلما و الحقنی بالصالحین۔ اے اللہ، منا اسلام سرا موت بدے اور منا وتی نیکیں بندیانی گوما ببر، شامل بکن۔ اور کلمہ وانان بیت و دنیا ہا چہ رخصت بی۔ 22 جمادی الآخر 13 ہجریہ، دوشنبے روچا، عشاء اور مغرب درمیان وقتا، عمر شریف حضرت ابو بکر 63 سالا، ہنچو کہ منی نبی عمر بھی 63 سال بیتا۔